نوی جایی دربسیه شتی گه ارمن و مسیحی حیوان هبو یا ماستن؟ ماس هم دربسیه دایتا منه ایش سرخط داکتن بنخطه لوی داره لدربسیه بجیبو باش دله مردین دربسیه راست الدربسیه بلکی دریا و چم و نوالت نبون لی مسبوحا سعدون که هبو بری 15 سالان بدر گش دار بود افجی لوی خانیه که هبو و داره کمبری وی حوزی هبو جورده مخداوه جیر بدد لي صاحب دري سلامها ابو كور درخين مخجبر برندا يعني ها جوز در غيبت اللي ده افجيا دارك هبو دارك بلند بو جورده مخداوه دري حوزي بيج ورق ابو ده ورق ابو حسب درنا ده داني بكون هوالك مره بجوز واچمکی نزیک هبو او دم بهار ده او ده هرکین شخو او خزایا مبو لنا جيني دنجي هنا هرن ويدا درباسي ويدا يجيب ابي دري جيك ورنا شكابو ما دري بنا بجبرغو شفتك شعبي زمان خاين كتير دما حوزي ده داگرتن چاوا او چلو بچه رنگی بیرا حوز جوه داره اف دچو هندره بی حوزی اف بیر جیب خو گلکی کردنی يعني تمنه زده 40 سالی چه بویه کویربونا نه گلکی کویره او بخواد سال دزوستان ده آوای گلکی بلنده بل نها آفجی بلنده لی بلا ولو به خودی مایه نها گلک گمارد هندره وید هیه او بیر بخوا وکری يعني بری نها به 15 سالان و دوک دارستانه که بو يعني بخوا گش دار بو دار گلکی پربون لی نها نمان يعني هاتن راشتن لی دارک تنه سیوی مایه او دار جی اما جرد گو دارا بیر آنینا gelek ciwanên dirbêsiyê xortên dirbêsiyê diçûn li ser dinaqişandin bîranînên xwe li ser datanî ev dar jî niha nêzîkî sînorê Bakur e baş me xuyayî bi tena xwe sekinîye piştî salên dirêj a bîranîna şewdan din بشا حاوز خلاص کر مدارا بیرانینا خلاص کر ام گیهان بر سینور berî sed salî sînor tune bû sînor hat danîn binxet û serxet Derbesiye jî di sala 1927 de hatiye avakirin navê wê jî derb Asya yani rêya Asya û Ewropa bi hevdû girê dide dibe ji wê de hatiye hinek jî dibêj ew ciyê genim ê got Fransiya avakir gorî wê yekê navê derbesiyê hatiye kirin vî dîwarî de sikak heyî sika trênê sika trênê dema Osmaniya de hat avakirin ji Almanya de dest pê dikin dê derbas dibe di derbesiyê re û di çi qamişlo داره حیا موسله كاميرا جمعة مقابلة زمان دلبر نوی جایی گربسیه واره کی کانه واره مرخاص و چومرتیه دل روجاوای کردستانه ماف پرستالو چی واکه دربسیه های باغاره من دربسیه تو گیانه من دگو ترکو بزلورم وکی رو کل تدگنم شوقامو تهناگر ازم جوه نقطه هانه و مردین گله که خوش بینین باش دله مردین دربسیه روز ور بدل ته بیران هم چوک بون چم هر رو ده هرکی شینکایی پرتر بو به تایبت پار الوه ده بوم گلک زوهایی چه بو yani سال گل کی خمگین بو سر هر کسی وگو ناز کن دربسیه خلکه پریوان جوتکار اختا مسلمنه سوق جتالان
nakin vê derbêsiyê ne vê de di deqetenê dû derbêsiyê ha em hîn li bajar em neçûn çolê ev çî be ev çî te سلام بده عن أخباره نها میوانه کی می بچوکی عزیز بازار دربسیه شیوان پزه او بخو تمنته چند سالیه ها؟ چند سالیه چند سالیه Ev ne yapacağız ya? Ah. Haydi. Tuvalet doşu. Ah. Çince roje çince adam doş. سيدة Şilevan شجرة hoş, şilevan hoş. Ah. Ha şirek ki yani hoş. Ha. شيري أصفي Aspi. Ah. Şire çay as. شيري سبي Şire spi varış. أرش شيري وانجشوا Avuç spi. Ah. Şire raştı mı? Ha? Şire raştı mı? Yok. Hayvan avuç koy. Avul hayvan ne bu yamazdı. مص مصهم Doğru. Hek bu yamriş kabu. هيك Hek bu yamriş bu avul. مش كيف كيك أول؟ أنا مريش كيكات. Ah. كي عولها؟ مريش كات يا هيكات. هيك هيكات. Ah. مريش تنبو. Dirbesiye daytamine Cemeskenu arimine Dirbesiye daytamine Cemeskenu arimine Debüşta hakamine Derdi dila diline di salê 1933 de hatiye avakirin piştî gê Ermen û Mesîhî ji serxetê daketin bin xetê li vê derê lê dirbesiyê bicîbû dêra herî yekê guhat avakirin ev bû û dêra marasiya heye lê niha kes nemaye nema ciyê ol û taetê ye دربسیه تگلک رستم و گرناز دهم زاخ و دل و راندم دربسیه در آزادی سر آقا تبش کبی تو سم پولا بر خدانه گرمم دا ببم ازل تبگرم کتل کوبه ازلی ورم تشتاق لجم من نما دل بو اوجي من دا كرين جبوتا من بردا ابين پشتی تنما دربزیه برینا اولی دربزیه نظام زرمی دربزیه مازني دربسية تجلك رسم ومجرناس بهم زاخ ودل وراندم دربسية در آزادی لسر آخا دبش که بیت سم پولا بر خدانه گروندا ببم ازل تبگرم Kutulu kuber ezlerim